پیار پوجا ہے، پیار ہے عبادت سروں، پیار زندہ رہݨ کیتے ساہ ہوندا ہے۔ پیار دل اے تے دلدار وی پیار ہے، پیار روح دے تعلق دا راہ ہوندا ہے۔ ساری دنیا دے فتنے فسادیں کنوں پیار محفوظ جھئیں ہک پناہ ہوندا ہے۔ پیار ذاتیں اوقاتیں کنوں معتبر، پیار شاہیں دا وی شہنشاہ ہوندا ہے۔ پیار ہے تاں زمین چندر تاریں کنوں اچاں پروازاں خاکی ݙکھیندا ودے۔ او پیار نی تاں اے کیا ہے جو بندہ بشر ہک تصور کوں سجدے کریندا ودے۔ اور اینے سمجھا تاں آ میں ݙساواں تیکوں، پیار سچا ہے، رب دی عطا پیار ہے۔ پیار پھل اے تے پھلیں تے شبنم وی ہے، پیار رم جھم اے، باد صبا پیار ہے۔ پیار ساجد دے سجدے دے اندر ݙسے، جیڑھا مسجود ہے او خدا پیار ہے۔ پیار موت اے تاں موت اچ بقا ہوندی ہے، پیار ݙکھ اے تاں ݙکھ دی دوا پیار ہے۔ میں تیکوں پیار کیتے تاں وزبر جھئیں، ݙکھ حیاتی دے ہن سارے نمے تھئے۔ او پیار جیکر گناہ ہے تاں محشر دے ݙینہہ تیݙے سارے گناہ میݙے ذمے تھئے۔ مہربانی۔ اور توں سخی ہیں، تیݙا کم سخاوت جو ہے، نمھی آہدا جو ایں ناں تے ایں حال ݙے۔ نمھی آہدا جو پہلے ٻہوں کال ہن، نمھی آہدا جو نہ کوئی نواں کال ݙے۔ نمھی آہدا جو میں تیݙا بھائیوال ہاں، نمھی آہدا جو بھائیوالی بھائیوال ݙے۔ نمھی آہدا جو اکرا سے ہاں ہس ڳئے، آ میݙی تسی روح کوں وی پݨیال ݙے۔ اتنا احساس کر، بݨ کے گستاخ میں، آکھ ٻاہواں نہ سانول سہیندا ودے۔ میں پیمبر تاں نئیں، ول سرعام کیوں میکوں مالک بزار اچ وچیندا ودے۔ اور اونویں نائب خدا ہاں مگر دوستا، میݙا سردار توں، میݙا سلطان توں۔ میݙی اکھیں دا چانݨ، میݙی زندگی، میݙی پوجا وی توں، میݙا بھڳوان توں۔ کیچ بھنبھور توں، تھل دے ٹٻڑے وی توں، رلی سسی دا حاکم پنل خان توں۔ میں تیݙے پیریں رلدے پچھاویں جھیاں، میݙی قامت بلندی، میݙا شان توں۔ تیݙا ہر ہک حکم میݙے سر رکھیں تے، ایندی تعمیل کوں بندگی آکھساں۔ توڑے ہوساں جنازے دے بستر اتے، میکوں سݙ ماریں توں، تیکوں جی آکھساں۔ مہربانی۔